درود و درود په بلوچ راج شرفنده شما هر جگه شما زندمان وش بات گستگی مراکش ته ما گپ کنه گئے ته بلوچستان سیاسی صورت حال او جاور حالن سره کې مه مهمانات وجه هر بیر مری کې اف بی ام فری بلوچستان مومنت مرکزی سرو گستگی مراکش ته ما ابر کنه گئے ته بلوچستان آزادی جدوجہد بابت بلوچستان جوہد نزوری بابتا اور بلوچستان اما تاہو تو کی جنجالانی بابتا کہ بلوچستان اے اے جاور حالانی تھا بلوچستان باندات یا کہ بلوچستان ہوتی آزادی راہ چونگی شیند کرت کا گڑواج ہر بیر ماری یا یک گپی گیشتر آئی ہمیں گپی سر زور داتا گا کہ مارا یک بلوچستانی یک قومی یک طاقتی یک فوجی یک پارٹی بنیاد سرکار کرنے گی ہیں تاکہ میں نیوکلس یکی بھی تاکہ میں باہر بانگ مباں گڑا میں طاقت کے یکی بھی میں فوج کے یکی بھی میں سیاسی پارٹی کے یکی باں میں مقصد و منشور کے یکی باں گڑا دنیا بگن دے میں گپا دو گوش داری انچکہ وجہ ہیر بیر صاحب گوش ہے کہ گستگین چکرہ ہوں مارا آزادی رستا آزادی بلوچار گپتا بلوچستان آزاد بوتا بلے آزادی بحال دارگ یا کہ برقرار دارگ نہ بوتا اسی وجہ ہما نزوری بوتا گا کہ ہمارا چاہ آزادی جب پیسر ہما نزوری در کرنے گیا گوڑ مرچی میں گپ کنا گو آجا ہر بیر مریہ دیم ترے جوستا میں بیائے دلگوش کنا گو دیم تری جوستا وجہ کماش ہر بیر مریہ گپ مکاٹ کو ایک اپا مطلب جوست کنا کہ بعد مردم جنگ بوتا سنگتانی دستا سرمچاران دستا بلو ہما کی بلوستان آزادی ہے ترن توپنگوں نے بلے آیا پدے ثابت کرت نہ کرتا کہ ما یہ غداراں یا چیاں یا واقعی جانے کے قابل ہاں مطلب یک مائنڈ سیٹ یہ میں سنگتانی تستے کہ ہما سوچ کے پاکستان فوج ہے تھا ہیں یہ میں سنگتانی تاؤں ہستے کہ فوج خوشی منی وڑا بو تو شر ہے منی وڑا نہ بو تو خراب ہے تو منی وڑا بو منتر من نہ منی وڑا نہ بے منتر کش ہیں نو بازیں بلوچ ہے ہمیں وڑا شہید کرنے بو تو بلوچستان تھا گڑا ایشانی وقت کا بلوچستان آزادی اچ بعد گڑا ایشانی کیٹیگری چی بھی ایشان شما غدار تھا جاگا کرنے ایشانی فیملی ہے قصور چی ہاں ایشانی جاگا چی ہے ایشان شما کجان جاگا دے شہید درجہ دے جب مائر گیا اوشا کہ میں بلوچستان ریبلیشن چارٹر دیا ہے آت کا آئین رقباز چی ہر یک کے برابر کل برابر ہما بلوچ سرزمین سا ایر گیا نبی کہ بھائی اے اے غریب تے شیاک نست اے امیر اے سردار نہ کل برابر قانون اندر ما کل برابر اچو کے بلکہ میں نید میں قبائلی نظام اندر چیز قبیلہ اندر چیز سردار باز طاقت ہورا لیکن اکثر قبیلہ اندر سردار برابر ہے شوانا وہ برابر اک ہے اور ہمار گابی کی آزاد بلوچستان تا دی بلوچستان کی عدلیہ گشے یا ہمیں میں تک شراب اور گوشہ کہ شراب اور ہمیں جج بند کہ ہمیں شراب اور کے نند فیصلہ کرنے کے بعد ایچی یعنی فیصلہ کرنی یہ کل کیس کانت ہر کیس اگر سرمچارہ کسی ہے جیسا آئیں ارے کے نقصان بھی سا آئیں خاندان حد کو سرمچار سا بایدے کیس کا اور آئیں سرمچارہ بایدے ثبوت کرنی کہ ما حقیقت ہے گناہگار ہے نقصان دا سو اگر ثبوت نہ خب بایدہ ہی ایسا جرم ایسا دارک بھی ایسا گناہ ظاہر بھی ایسا سزا بھی ایسا ماہ میں گوشگا کہ ماہ ہر وقت دوسری سنگت گرا بلو جا رہا گوشگا شوہ اکار کرنے گے یاد کریں ماہ کل ہمارا جواب دائی یہ آزاد بلوچستان اندرہ اگر ماہ سوچ کروں کہ ماہ سلام ہے دستہ تو گوڑ ماہ کل از بالا تر ہوں گوڑ پاکستانی تا گوشتے پاکستانی قابض فطرت میں اندر آت کی ہے ہما سوچ آت کی ہے کہ بھائی صلاح گو نے گڑ مر کسی دم جواب دینے میں کو آشتی ہے تو گسان اشتی ہے میں حق برابر ہے بھائی کو آشت اگر یکی کو آشتی ہے کہیں جب ہمیں عوامی حق اپشتی ہے وسیع حق اپتے نشتی ہے قوم بلوچ سرزمین حق اپشتی ہے بعض وقت روانت گڑ ہمیں سوچ کرے کہ بھائی نہیں میں کو آشتی ہے میں دستا صلاح ہے منا اچھی کسی جواب دے گی ضرورت ہی دے یا کسی کشی کہ منی سیاست دان بھی سو لیڈر بھی سو نی منا جواب دے نا ما ہر یک باید جواب دے بلوچ قوم اور مرشیدی جواب دے اور یک سیاست دانے بھی یک فوجی بھی سرمچارے بھی ہر روش باید عوام سوالانی جواب دے گا تیار بھی ہر کسی جواب نہ دا مقصد آئیں یا ضرور یا غلط کارے کسی ہے ہر سوال جواب دے میں فرض دے ہر ماں کے نخنگو
مقصد ما گوڑی اخ طریقہ سے خیانت کروں بلوچ قوموں کو. ہمیں گوشو کہ ہمارے جواب میں فرض دے اور سوال پول کریں قوم فرض ہے. اچھی بات ہے ای اما ناراضگی نبی کہ ما ترہ گوڑ ناراض بو کہ تم مانا چپ سوال کسے اما نوائی ما اگر کار کرنے تے عوام عوامی پبلک کاری کرنے عوام اب کرنے تے گوڑ عوامی سوال اب دی بات تیار با ha ki ki chi razdari avam va po bi ergene total ise pabandi çok ki Pakistan'e poj har ek pabandi kan hai ka jan IML aur makhluk baz masai hai makhluk baz jan bhi sa tak ki gusht hame prushto proshe ama 2010 hame di yak bar ast ki ma dise ki ergi kar bhi ga lekin kaise cheeze gushi te gura بعض مخلوق ناراض دیگه که شو تاک چپ کنه اخبار چپ دیگه من مشتر اخبار همی چپ دیگه که غلط کار بیگه شو را میسیج کنه شو من نتنا ته بیس بیرگه حالات بیس اگه او همه ایشیز باید ما وستا کنو اور پو بو که جی جی سنگ دیگه یک جوستی من ذهن آئے گئے کہ ما انی نومبر ماہ نومبر ما تیو بلوچستان شہید انی روچے درگت دارا اور دوران پارٹی اور دوران قوم اے روچر اتی شہید انی نام زان تو یاد کا بلے ماں یک کو دو سال ہیں گستے کے سال بوتے گا من دستے گا تور انی پدا من دستے کے بلوچ آزادی پسند پارٹیاں کہ شہید انی ہمیں سینس در نومبر ہے کہ بینر وتی جتا مطلب دو سے پارٹی جتا ہے بینر جتا اتی بینر سرا ہوا پاپی ہے ایک علامت جتا ہوں کہ ایش ہمیں شہید انی سینز نومبر سر چشکے ایش روایتاً کہ تو شے کہ جنگ عظیمہ یا کہ ایشا انگریزانی ہو یا شا جرمن آوتی شہید ہمیں روشا اور ہمیں رنگا منائنا نو جوست شے کہ اگام ما ایشار زورتا آوتی سرا مطلب اپلائی کرتا اور ہمیشہ زورنگا کو کاپی پیسٹ کرتا یا میں رنگا منائنا گایا کوڑا یکنی میں کے سوال جوستی پات کے تھے کہ سینز نومبر میں شہیدانی بیک گراؤنڈ ہوں تو سک کے کہ میر مہراب خان جی شروع ہوتا گڑا میر مہراب خان ہی جنوک اور کشو کو ہما انگریز بوتا گا یا ہما برٹش بوتا ہما دری قوم بوتا گا کہ مرچی ہما یعنی سیمبلا رہا مزورتا واتی شہیدن سر جنگا ہے اور آئینی شہیدن اور واتی شہیدن یکی لے والا آرتا گا دومی جو ستشیں کہ ہمیں اسی جندے بابتا کم بوش کہ پوپی ہے جندہ پرچہ جنگا ہے اور ایشارہ گو بلوچ سینزدہ نومبرہ سیادی چھے ہستے ہیں اور بلوچ پرچے شرکار مرز کرنے گا اسی بیک گراؤنڈ کا تو شرطر تچکہ کا بیان کرتے کرنے گا جی پاپی پھول ایلش کرے کہ اصلی اول جنگ عظیم کے شروع بھی سا آن جنگ اندرہ دو گروپ یک ایلائز بشو گا اور دومی سینٹرل پاور ایلائز برطانیہ آئی پہ روس دیا ہوا رہا امریکہ کینیڈا فرانس بیلجیم ایکول کے ایلائز اور اسی خلاف کے جنگ دے گا جرمن یا سینٹرل پاور ایلائز یا سینٹرل پاور گوش ہوگا آئی اندرا سلطنت عثمانیہ آسٹر ہنگیرین کے آن وقت امپائر آن آوا رہا اور جرمنی آوا رہا بلغاریہ دی مخیل آوا رہا اے ملک نہیں تضاد جنگ شروع بھی سے گا اور اے جنگ اندرا بعض مردم جنگ بھی سے کہ ایک کل یورپین طاقت آنی اجارہ داری والی جنگ ایر گانا کہ یک محکوم میں کہ قبضہ سے اجارہ داری والی شے تقریباً کل دنیا ایشی یعنی کنٹرولا ایشی یعنی اوکیوپیشن کالونی ہے کل افریقہ ایشیا چین دیا وقت ہے یعنی کالونی ہے چین واجے ملک لاتین امریکہ اے اما جنگ بھی گا کہ کئی اجارہ داری زیادہ بھی کئی کنٹرول دنیا اندر زیادہ بھی غلام کے زیادہ ٹھہنی ہمیں ایک حسابا اور اے جنگ ویسٹرن بارڈر کے واسطے کہ بیلجیم ہے دادو اے دا باز میڑائی بھی سگا اور اے اما ویسٹرن ہمیں کہ بیلجیم اندرہ گوڑے جنگ باز بھی سے فیلڈ زانی اندرہ علاقہ نہیں اندرہ پٹ آنی اندرہ جنگ بھی گا گوڑے اے جنگ اندرہ باروت باز استعمال بھی سے گا اور اے باروت آنی اثر کے خاص کر آرٹلری مارٹر تیر کی باروت باز استعمال بھی سے اے باروت آنی اثر از گوڑے ہما جائے کہ مردم باز جنگ بھی سے میرا بھی سے گا
Or o da Baruta chemical reaction bise o da pul baz rustaga me popi pul rustaga. Burada o da burada 4G kem o jangi 4 saale jangi takriben aval jangi azim ke bakole Europe aval jangi azim ke bazore şemşir Afrika'yı milyon yani mardom artı Avrupa'yı jangi adra koştagan ti Hindistan azartagan ti diger kulle vasi kolonyal ilakas artı vasi European jangi adra mahluk digerom koştagan ti. Ergene ki zor ago kullanırsa impoz değil yani cengi azim nam da sayı. Hakikaten maalesef şey Avrupa cengi. İşte bu Asya karne, Latin Amerika karne, o Afrika karne. Lakin ki koloni mülk ayar to cengi o da daha sayıntı. Gur ayrı da gur hama ki o da pul Rus tıga baziya gur fojiga la demda sosiye hatta niyandra. Uzi family yani tak ya gur ek symbol tiyana şu symbol sokka ya Canada gur e symbol gur kamur tez bir saadi Britain esa ay Britanya sultanate esa gur Britanya diye zurta hakikata e hama mahluka e hama fauji yani yad andra bir sa ki hama fauji dünyaya garib makum kaum anisa kabzak so और मिलियन आनी मखलूक ओला आ कॉलोनी जोर करेगा कुछ तो ही कुछ बाज मिलियन आनी आरती वही जंग अंदर रखती है इसी दुनिया माकूम या दिगर कॉन्टिनेंट्स कुछ है आइनी कार ही नहीं थे यूरोपियन चीज़ गुड़ ओला ते हमा मर्दों के मुर्ता जंग अंदर हमा फौजी के दो एलाइज के खास कर एलाइज साइड है सेंट्रल पावर ना सल्तनत उस्मानिया जर्मनी आ यानी ने ए, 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 برطانیہ خاص کر سمبل کینیڈا وغیرہ امریکہ شروع سا اے ہما فوجی کے مرتگا جنگ بھی سا آئیں یادگار دا لیکن وقت آگو ایشیا زور تو وسیع فوج ہے چونکہ ہر جنگ مرتگے فوجیاں یا گمنام فوجی شروع آئیں یعنی سپورٹ اندرہ جو کچھ سی پاپی فلاور اور دومی جنگ عظیم اندرہ دی ہمیں بھی سا ما اشیا دومی گوشا ای همه کابزانی فوج کابزانی جنگ اجاره داری دنیا قبضه کرے ٹھیکے داری اشیا می خیال میں واجب بلوچ قوم خاص کر ای پوپی پھول ہوئی چی کار نہ استے کہ ہما قوم چونکہ تئی سوال درا کہ میں ملک درا 1839 کا هر علاقه سرش عمله کوهستان مریات که خان میرم خان شهید کتوی انتی شهید کتوی باقی علاقه امریکا قبضه کسی افغانستان سر شتو قبضه کنه چرایی کنه کوشش کنه قبضه کنه ای یک اکسپلویتر یا انویدر فوج نشانه میں اسی پر جیت چیز دینسته ہمیں دو جنگ کے جنگ بقول یورپ فرسٹ ورلڈ وار اول جنگ عظیم اور دومی جنگ عظیم موشا اے محکوم قوامنی خوش قسمتی ہے قسم من یا ہٹلر ٹوک نخنا جرمنی ٹوک نخنا لیکن آگاہی خوش قسمتی ہے کہ اے دو جنگ رندہ تقریباً یک صد از پشتا ملک جوڑ بھی سگا ہمیشہ کہ یورپ یک دیگر اگر جنگ سے کمزور بھی سا چین دی آزاد بھی سا چین دی شدی تے اولا کولنی کی ہے افریقہ اندرہ درجنانی ملک آزاد بھی سگا لاتین امریکہ اور ایشیا اور چلو یک برطانیہ تقریباً دو جنگ رندہ 60 ملک اسی آزادی زورتا 60 ملک اس پرشتا چلو برطانیہ کولنیہ اور کولنیہ گوڑا آزادی بھی سگا مقصد میں اگر پوپی یہ تاریخ ہے گوشے کہ اے مارا پہ یا میں سمبل جوڑ بیس بھی نہ اے میں سمبل نہ اے قابض فوج ہے اور مرشی دی اے وقتا دی قابض فوج ہے یا ما برطانیہ کہہ رہے کہ اے پرک تو پرو شارت بلوچ سرزمین سرا اور ادرا ایشیا افریقہ آئیں یہ ہر چی آئیں یہ آئیں انٹرسٹ اصف کا آئیں ضرورت آئیں جیسا کہ مخلوق جنگ اندرا یا فوجی آئیں یہ سمبل ہے بلوچ سمبل بیس نبی اے بلوچ نشان ہے بلوچ اگر دیگر نشانی بیاری ایک پلے بلوچستان ہے یا پیش ہے جھرکے تھی پلے بیاری گزے درشکے بیاری تھی چیئے بیاری
Gurdi Baluchistan serzemine bu bastı ye oraya ilgi simbole maksat gibi. مطلب تو شاید Gene تاریخی حقائق ہی ہم نے اس تے کہ تو لنک کے پکنے ہیں چوش کے آیا ماں وانتا کہ ایشانی امر لاشا نہیں کر رہا جنگلی ہوتا ہوتا میں پاپی ہے پل رستا نا نو جی آئیشہ رواتی شہید آنی مطلب ہم خراج عقیدت پیش کرنے کے خاطر آئیشہ رواتی سیمبل جوڑ کرتا دیکھے سنگت دیکھے کنفیوژن ہے من سوال نوک نا یا بلے ہمیں سوال ہیں کہ گردش تہاں یا گشتر ماں ڈسکشن آنی تنندہ گپ کنا اور بعض مردم تنی کسی تک لاتی چیزیں نہیں سر کنفیوز ہاں آئین خیر درہی نہ مطلب جوست کرتا نا کنا کہ انو واحد بعض واحد کم میں بگن دے دیم تر تمہارا واحد دا بعض چیزیں نہیں سر کہ انی بائے گئے فرس کا ریفرنڈم ہے حوالے یا کہ تو با ایگزائل گورنمنٹ ہے حوالے یا ایشانی بارے ہمارے گیشتر معلومات کنا تر جوست کرتا نا بلے مرچی انہیں کب کم میں یا گپ پی من یا چیزیں من جتا گندگا آئے گئے ہیں آئے جتا گندگا آئے ہیں کہ شما بلوچستان ہمیں دو ایدگا کے پارٹی کے استا آگو شکا ہے کہ گریٹر بلوچستان ہمیں بلوچستان کے انگریز باہر کرتا کہ افغانستان تہاں یا کہ بلوچستان تہاں یا ایران تہاں ایشان قبضہ نہیں ایشان آگو شکا گریٹر بلوچستان بلے شما اور سپیشلی من تاری دپن اوشکو تک گریٹر بلوچستان اور مودام شما گوشک کے یونائیٹڈ بلوچستان مطلب پیسرا وہ ماؤش کو تو گریٹ بلوچستان نبشتان تو کو تو گریٹ بلوچستان بلے منی خیال تو ہوئی گا پر آرت دیم گا کہ اس رہ ای گریٹر نا یونائٹیڈ مطلب کاز چیئے تاں وجہ چیئے تاں کہ تو پرچہ گریٹر اور بدل کر تو یونائٹیڈ گوشہ گئے ما وقت یہ سوچ نہ سکے کہ گریٹر بلوچستان اصلاح کیا آرتا اے گریٹر بلوچستان اسلام مئی خیال بلوچا نیار تیا بلوچا نادانستان زور تا استعمال کسی لیکن آر تینا گریٹر اے مطلب چھے ما تا قوم از بہتر گریٹر بدلو ما بہتر ہو ما جوان گریٹر اے بعد نہ کچھ کہ کھلے بلوچ یک جائے گریٹر بدلو ما ترس بہتر ہے مطلب جوان ہے عظیم گریٹر تیر نا اردو اگشن تیر عظیم ہو تر عظیم تر اے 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 بلکہ مقصد پنجابی آئینی ہمیں انٹلیکچول کے بلوچ کوز اندرہ ہفتہ دے ادرات کے گوڑ آئین ہے ایک کل چی ماکس ہے بلوچ زین اندرہ اور گوڑ ہما یک پنجابی ہے یا سوشلسٹ بھی سو بلوچات کو کمک کر رہے ہیں نہیں کہ بلوچ آزادی ہے لیکن سوشلزم تک ہم بارے کوشش کر رہے ہیں اور آنے سے نچ کر جینیوں نے مرشی نجم سیٹھی واجہ مردوں ہمو دا پاکستانی گھر تو میں ایک سرمایہ دار مردوں میں امیر کی مردوں میں سوچ آرتا گیا تو بلوچ اندرہ او بلوچ اچھ کر رہا تھا ما یک ملک ہے مارا تقسیم کسی ما ڈیوائیڈ کسی ما ہمیں شب شب کہ ڈیوائیڈ بھی سا تقسیم بھی سا نی یونائیٹڈ بھی گر تو واپس یک جاؤ بھو کہ یونائیٹڈ بلوچستان بھی گریٹر نہ ما افغان ہے دو سار بہتر سوچا نہ دیگر قوم ہے نہ دیگر ما برابرہ کھلا نہیں اور ما گریٹر نہیں ہو ما یونائیٹڈ بلوچستان لوٹے گا بعض مخلوق غلط کرنا کہ برطانیہ کہ گریٹ بریٹن لیکن آئیں یا آئیں صحیح نہیں بازا معلوم ہے بازا نہیں برٹانیا یک علاقہ ہے فرانس سے سائے صوبہ ہے مدہ آئیں سائے برٹانیا ہے صافی کہ اس آنکس ہے اور گوڑ ہمیشہ آنکس برٹانیا آئیں نام ہے گوڑ اے آن وقت ہے برٹانیا برطانیہ دیست ہے آن وجہ سے چڑھو آن فرق کشک اب کے اے مزہ جزیرہ تو گوڑ کہ ہمیشہ گریٹ بریٹن گوشے ہے آنکسائیں صوبہ تے آئیے بریٹنیا گوشو بریٹنیا تے اے وجہ اے بریٹنیا دی گریٹ بریٹنیا اے وجہ گوشو اے گریٹ ایشی اب نہیں کہ اے بہتر ہے ایشی دنیا آر وقت ہمیں سوچ کرنا کہ دنیا سے حاکمیت کری ہمیشہ وسارا گریٹ بریٹن گوشو وجہ ایشی کہ کسائیں بریٹنیا صوبہ کی ہمیں فرانس اندر ہے آئیے ایشی چھوڑ فرق کشی اب ایشی گریٹ بریٹن گوشو ماں سنگتی یا گپی دیگه بلوچستان بابت نتر گوشن که ماں بعضی انٹرویو کرتگا بلوچستان سی ایم ہوا تا تاں ریکارڈ گپ جتا کہ بلوچستان تہا کہ بلوچستان بلوچستان مروچی تک نزا کہ بلوچستان پاکستان را چنچو گیس دے گئیں نو یک اوالی ہے کہ ماں چاہ رہا کہ فرس کا انی کہ روس ہیں روس مطلب یورپ آ رہا ہے اور بعضی ملکہ نا گیس داتا ہے قیمت گتا ہے رائلٹی گتا ہے ہر چیز گتا ہے پتہ الٹا بلیک میل بھی کرتا ہے بدماشی بھی کرتا ہے اور ماں ریکارڈ کے گپا نا ہوں ماں سیندے کے گپا نا ہوں ماں گوادر سی پے کے گپا نا ہوں کہ او دا چی مطلب چنچو ارننگ بو گئیں چنچو کمائیں نہ گئیں اور ماں صرف ہمیں گیس ہے گپا ہوں کہ بلوچستان ہے تہہ نشتے ہیں ہم مردم کے اسمبلیاں نہیں تہاں ہیں ایک بلوچستان ہے قوم دوستاں
آ وقت تنی سی تنسی بلوچستان صحیح نہیں کہ پاکستان ارا من چنچو گیس برگائیں، حالانکہ پاکستان دنیا تہا پنچمی مستر آبادی نہیں تھا شمار بیتیں اور فری گیس برگائیں. نی ہمیشہ کہ میں سرزمین ہستی گیس و تیل و وسائل ہستا مجھے کوئلہ ہستا تی ہزار معدنیات ہستا. ما ہما پوزیشن آتا ہوں کہ ما دنیا دیوں دنیا کو مک کنو چیریٹی حسابا فلائی حسابا مرشی مسئلہ ہے کہ دیوخ دست لوٹوخ دست جوڑ بھی سا بلوچ دست دیوخ ہے بلوچا اکر وسائل است لیکن مرشی ہما کہ دیو بلوچا گر تو وسی جند وسائل است چیئے ہزار ملین دیا یا 1 بلین روپیہ دیا گوڑ ہما علاقہ دیوشا ہما پارلیمانہ دیوشا ہما سردارہ دیوشا شوئے سردار کرپٹ ہے بھائی سرزمین کل بلوچستان ہے بلوچ قوم ہے ہاں سردار کرپٹ است میڈل کلاس کرپٹ ہے کل شہر ایک حقیقت ہے کہ بلوچ مادنیات ہے بلوچستان عوام ہے مادنیات ہے پنجابی زور تو مارا چما دی نسی مارا چی دی مارا جنگ دی ایک کر دی نخنے بلوچی مثال ہے کہ میں تکا کچھ وارت دف اور لجی بھی چم یہ پنجابی دف برہ گئے میں وسائل ہے لیکن یہ چم لجی نبی گئے یا کیا تک اسے چیز دے دے گوڑا چم اندر شرمندگی بھائی میں کر خیال کریں پنجابی ہر کی قوم ہے کہ ہاں ورہ گئے لیکن لجی نبی گئے اور بلکہ مارا دھڑکو آدھی دے گئے دمکی دے گئے شگے میں مخلوقہ بے ہزار بے گواہ کسو بے ہزار اسی زین ہمیں ملک کے دیما قربان کسو پنجابی اس نجات حاصل کرنا ہے روس سے ہمیشہ کہ روس مرسی دیگار ہے اسی واجہ ہے اسی دے واجہ صحیح ہے اے آئی طاقت ہے اے آئی پاور ہے دادی رو بگو اور داری دی اسی رو بگو روس آتے بل مرسی قطر واجہ 1.5-2 ملین پاپولیشن آئی دی مخیر کم ہے آ مرسی دنیا چمہ ڈسے کہ مطرہ تیل آدیا مطرہ گیس آدیا سعودیہ گو امریکہ چمہ ڈسے گا اڑاند کرے مرسی گیا قوم آنی نفوس آنی بستے نہیں کہ 4 ملین قوم ہے یک یک ملین متش قبیلہ اوشہ قطر ہے یہ قبیلہ ہے عرب آنی قبیلہ ہے یہ قبیلہ انی مرشی کہ روس بند کسو کل دنیا قطر تک کارو گئے کہ تمہارا گیس ہیلپ کنے کمک کنے دیم دے مائی خاطر مقصد دنیا یعنی قوم آنی امپورٹنس کشے یعنی ضرورت آئیں وسائل آئیں ظاہر بھی کہ دنیا چکر آئیں سرا مجبور ہے ڈیپینڈنٹ ہے میں وسائل بے تاشا ہے میں قوم چھے نا مرشی پنجابی کے 200 ملین از پشت ہے آئیں یہ سنبھال لگو آباد بھی گیا لیکن بلوچ مطلب پاکستان ہے وار جیسے بلوچستان ہے 10 ملین از ہم کم ہے لیکن 10 ملین ہم خوار ہیں 220 تلے 50 ملین پنجابی ہے مطلب 200 ملین تو پنجابی ہے آئیں ہر یک آباد ہے اور آئیں یعنی پہجی بات مرتا ہے انٹلیکچول ہونی پہجی گپ جا تو ہمارے طرف بھی غریب ہے بھائی تی غریب اس تا تی سسٹم ہے ایکسپلوٹیشن والی ہے لیکن تی امیر چکر امیر ہے یہ آئیں ٹینک دی استے فوج دی استے سسٹم استے مرشی کل لانی سرا حکمیت کرنے ہیں پشتون سرا سندھی سرا او بلوچ سرا حکمیت کرنے گئے تو اسی غریب ہے بہتر اسی امیر اور فوج اگیر کیا آرف اسی غریب ہے مائے تک اسی بیچارہ نان نیست تھا بیچارہ نان نیست لیکن ترہ ٹینک و جیٹ و راکٹ اس تھا بلوچ اکشگا پہ کھل جی اور بلوچ وسائل باکسو بلوچ انی خلاف کیسا بھی ہے مقصد مامی اکشگا کہ مرشی میں ملک کے مر مخلوق کا یک جائیتی کریں گے بلوچ وائی یک جائی بھی گئے اسی یک برو گا کہ میں ملک و میں دے میں دستات کے اے کل میں پوزیٹیو چیئے مرشی اے میں گھٹا کپتے میں وسائل میں گھٹا کپتے مشکل کہ مارا نیت نہیں سے دشمنہ یہ استعمال کرنے استعمال کسو بلکہ مارا غدار نام دے گئے ما آزادی ہے بس یہ کے ٹاو کرو کشی تا غدار ہے تا امریکہ آپ کر کرنے اسرائیل آپ کر کرنے ہندوستان آپ کر کرنے کیا میں پاکستان تا چین آپ دی کار کسے روس آگو دی اسی کوشش کر رہے ہیں امریکہ سائی گیس تو 10 سال کار کسے تا کار کرنو خم ماں کسی اب کار نکھو ماں اسی حق کار لوٹو ماں ہمیں گوشا پاکستان سائی گیس تو 10 سال بھی گئے جوڑ بھی سی ہے اسرائیل ہمیں کر وقت بھی گئے جوڑ بھی سی ہے او ماں ہندوستان دی میں سو الزام جد کہ تا
شو ایجنٹ ہے بھائی. میں ڈاڈا پر ڈاڈا آئی پر ڈاڈا کل وقت مغلانی خلاف منگولانی خلاف جنگ سگنتی انگریزانی خلاف جنگ سگنتی ہر قابض خلاف آٹا ماتا را ایجنٹ آٹا ما موساد ایجنٹ کہ نہ را ہندوستان و غلام ملکیہ ما کسے ایجنٹ بھی گئے تو آ وقت دیگو میں گوڑ کسے ایجنٹ اے میں حب الوطنی میں غیرتا ایر گا تبدیل کرنے کے در شو دیگر ایجنٹ ہے پاکستانی فطرت ہمیشہ بلکہ مرشی بانگا مگن دا عمران خان آئی ہے اسے تا ہندوستان ایجنٹ ایجنٹ ہے. شہباز شریف اسے ذہنیت ایسے کہ کل 80 سال ایجنٹ دی عادت بھی سارے کا ایجنٹ کچھ ہے بین مگن بنیاد انگریز کے ایجنٹ بوتے کا ملک جوڑ کرتا نو ہر کس کے اسی کرسی سرا یا دے ما ایجنٹ ہے ما سنگتی باز واحد زو بل یک جستی بانگ تن ترا جدا کنا کہ ہمیں گپا نے کہ ماں کہنا گئے تھے کہ پاکستان نے مگر ماں چاہ رہے گا چشکی گستے کے چکر میں ایک انٹرویو گستے کو نہیں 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 وہ خدا مرضی حاصل بزن جو یا اشیا چی ابید ماں نوکی نہ نہیں تھا ماں دستے گا زیائے گا اشیا چی پی سر دے گا لاتے بھی کہ سر پر سرکاری نمائندہ بوتے گئتا ہوں یا کہ ڈاکٹر عبد المالک صاحبہ اون کوشش کرتے گئتا ہی نہیں ہوگا بھلے یک چیز ظاہر بہ گئیں کہ حاصل خان بزن جو ڈائریکٹ ہمیں گپا جائیں کہ ہیر بیاری ए बाबत यानी गप जानी की नहीं कि आधे का फर्श का बल्कि ब्याया गप पे करना है ना मतलब फ्लेक्सिबल हुआ या लचक की भी गप हो गया मतलब हेयर बेयर मतलब कंप्रोमाइज ना कर नए थे आ सख्त है आई गुशी का मतलब ईशा भले हमें गप पता पता बलूच में बलूच नहीं था बलूच आज़ादी पसंद पार्टी है क्या के तई करो गोरे मर्दों में आए नहीं कर रहा माँ पर्सनली यदि मर्दों हमें गप ही उसको कि हेयर बेयर डिक्टेटर है हेयर बेयर सख्त है इसी ये बाबत तो छे उसे جی ماں ہمیشہ کہ سری دو جائے بھائی یک کتے گپ نہ جانے گا دشمن یا ہما کی دشمن ایجنٹ کی بلوچ آئین پر جی گپ نہ جانے گا یک کی ڈکٹیٹ رہی ہے. ماں ہمیشہ دنیا پنچمی مزہ طاقت ہے پاکستان فوج اور نفوس ادرادی باز زیادہ میں کہ دنیا ہفتمی ہے پنچمی ہے ہفتمی ہے تا این پاپولیشن اکر باز ہے او ماں آئیں ڈسپلن آ دی سو وسیع ڈسپلن اگر ماں ایر کنو کہ انگریزی الفاظ ہے ہوچ پوچ ماں ایک ہوچ پوچ ہے فوج بو یا سیاسی ٹیم بو گڑ ماں آئیز کٹک نکنو ماں کے سخت ڈسپلن ایر کنو مخلوق میں سامنے الزام جنہ کہ ڈکٹیٹر ڈکٹیٹر تک کہ ایک ڈسپلن ایر کریں اور ڈسپلن اگر تک کٹک کریں اے وسیع آزادی ہے یا غلامی ختم کسا کریں تا نندے ہما 200 سال پیشی سوچو مینٹلٹی اگر نندے اور کار کریں کہ بھائی ہر چیز مطلب کہ مغوشا امر گیا بھی بلکہ میں بعض وقت اش کرے گا میں سر مچا دی مرغا نہیں شکار کرے اے کرے ایک ڈسپلن نیست ہے فائرنگ بھی ہے سیدھا دی فائرنگ بھی ہے ایدھا دی فائرنگ بھی ہے تک یک ڈسپلن فوج بھی تو یک یک چیز حساب دار ہے یک یک چیز کنٹرول دار ہے اسی پالیسی یعنی کنٹرول دار ہے او دا ایرگا نیست ہے او دا میں تکا مکشا کے دشمن مکسی چی میں جن دے عادت ہمیں تعلق داری برادری اور گڑائیں ہر چی معاف کرنے گے کسے کہ منہ جوانے تے گڑائیں ہر بدی منہ ظاہر نہ بھی ہر خرابی ظاہر نہ بھی نی اے ڈسپلن اگر اے گوشا کے ڈکٹیٹر ہے گڑائیں مرضی ہے لیکن بغیر ڈسپلن مپ با یا بانگا دیگر کسے بھی بغیر ڈسپلن بلوچستان آزاد نہیں. آئیے ڈسپلن فوج ضرورت ہے آئیے ڈسپلن پارٹی کا ذرا ہے اور ڈسپلن ہے تا ماں اگا شس کروں ہمیں اولی روایتی تعلقات کے بھی یا قبائلی تعلقات یا ہما منطقہ چی ہے مخلوق ہمارا کامیاب نکھا یاد کہ میں دشمن باقی ہر چی ہیں پست ذہنیت ہے پست مخلوق ہے لیکن آئی فوج باز ڈسپلن ہے انگریزا وسیع انٹرسٹا وسیع مفادات آپ آئیے باز ڈسپلن ہے فوج تین تو دا سی نہیں آئیے ہمارا مقابلہ ڈسپلن ہے مقابلہ ڈسپلن ہے وہ کریں اس نے کہ ماں بیوں وسیع اولی فطرت تابیت تابا گڑکا کرو گڑکا کٹو نا اور دومی تکشی کہ ما کے آئین پر منع اوشی کی گپ نکھنا یہ سخت ہے اما آزادی لوٹ لوں ہمیں بلوچ کا یا بلکہ پاکستانی سیاست دان کا کہ اوشی کی آفر کرنا ما گپ جنو چی اے ورد دیگر آنی ایک اہلا کار جوڑ بھی سو پیدا گا میں تکا ما آزادی لوٹ لوں
اور ہما بروچا کہ اولا وسی وسی آزادی ہے خیر بات گوشتے کہ من آزادی ضرورت نہیں ہے پاکستانی پارلیمان افکار کرے یا پاکستانی سسٹم افکار کا عام اکثر دومی الفاظ غلامی وسی من سکتی رائے وہ گپ جنے فائدہ چھے نا اور پاکستان سیاست دانا گپ جنے فائدہ چھے نا اور گپ جا ہاں پوائنٹ سنی سر بیا کہ تب میں سرزمین سے قابض ہے پاکستان تی پرائم منسٹر رہے تی فوج ہے تب بیا اے ملک از در کا مرائیں سر بیا گپ جنو دیگر آئی از علاوہ میں شیئے سے گپ جنو بہتو سر غلامی اندرہ منہ چکر بینفٹ دست گئے چکر مفادات فائدہ دست گئے گھر تے گھر تو ماں اولا شمان چیز دے پھر گوشتو کہ مخلوق ہر وقت اے سسٹم یا نیگوشیشن یا ایک مذاکرہ تا رہا ہاں وسیع مفادہ کی تو مارا وسیع قوم مفاد وسیع سرزمین مفاد گندگی ہے آئی اب طرح سخت بھی یہ کیونکہ فلیکسیبل نہ بھی یہ فلیکسیبل بھی ہے طرح بور ہے نا طرح آزار طرح اندیا مڈیے لالچ دیا اندیا ترسے لالچ دیا اندیا تی چیئے تی مخلوق نزدیک آ رہا تھی دوست آئی یعنی لالچ مقصد یہ ہے کہ میں ڈسپلن آ رہا ہوں مجھے سخت گیر ہے سخت گیری نے طرح اسی ملک ہے آزادی ہے اس طرح کمپرمائز اچھی حالت ہمیں نہ چونا ایش ایک مردمہ نہیں لہتے مردمہ منہ بازی نے جس کرتا کہ کدی اگاں ہیر بیر صاحب آت یا کہ بی این ایم اے چیئرمین آدورنا خلیل بوتا پتا ایش ڈاکٹر صاحب بوتا یا کہ براندہ بوتا بڑے اے سنگتہ مدام منہ جس کرتا یہ اما سنگتہ کہ ایش ملکہ ٹیچر بوتا گا یا دکاندار بوتا گا یا تاج کسان جابی بوتا شانی بلے مرچیں گلفا جتا جتا جاگا نہیں تنشتہ گا نا کہ ملکہ نام ہونا گرہاں بلے یہ وقت تحریک تھا مطلب بگن دے اخلاقی صورت گوم بوتا گا بلے وقت تحریک باہر نہ بوتا گا ایش ایشانی زاہگی برازہ کے گواردہ کے انچے گونڈے مردوں فیملی تک اسے گوم بوتا کہ آئے نہیں وجہ سے پتہ ایش وارنٹڈ بوتا گا پاکستان فوجے گا یہ نوشہ ہوتی ملکہ درہتا شتا گا گلفا یا جتا جتا ملکہ نہیں تنشتا گا نو ایشان یہ جوست شے کہ میں ہمیں کماش کے استم میں لیڈر ایشان میں جوست کرنے بھی کہ میں کاتا کجا میں بلوچستان بارے چنچو حد تک جنگ چلی ماں وہ لوگ یا شد کرت نہ کرنا یا داؤں نشت کرت نہ کرنا ماں مطلب وہ طرح کجا ہم کیٹیگری بدا پچا رہا جو مگشا کہ ایشانی تکش براس اور ناغذات کو بچوں مخلوقات کو تحریک گون کپتہ بلوچ آجوئی پندہ گون کب تگا شابہ سے ہر کس سے کہے کلانی فرض ہے میں کلانی فرض ہے میں گندو گون کابزہ کبزہ کسوئی میں دیس رہا تے ماں ہر ایک کہے میں اسی بلوچی وفاداری در زمینہ گل زمینہ گو استن تی جوان ہے اے لشکر کیٹگری مائر گوشا کہ ایش یعنی بیس بی آئی نی وجہ دے لشکر ملک الگی بیس ہے ایش یعنی دی ایمانداری کم از کم دشمن آگو دشمن اب کار کرن ایش یعنی غیرت نمن سا شابہ سے نہیں کہ کسے کہ ملک ال لگے مقصد دشمن آئیز ناراض ہے اعتصاف زائر ہے دشمن آئیز ناراض ہے آئی غیرت اگر ٹھیک ہے سلا نظر تا اسی غیرت دوم ایر نقص جالا غیرت داشت ہے اسی ہمیں گوشا کہ احمد ہے لیکن آئیہ دی تی دی پرو ایکٹیو بھی گی کہ ہمیں ملک آنی دری ملکات کو باید بلو جد و جہدہ دیگر کو مک کنا مردم آ دیا سنگتی کنا چونکہ آئیہ دی مشن ہے ہر چیز زود ما آزادی مارا ملی تی چی کسو نخل کم از کم اے پچار میں سنگت و مخلوق کنا گا ہمیشی آگا بارت کے مخلوق کا یقنیت کنا دستا کہ ایرانی بلوچ و پاکستانی بلوچ نہیں بلوچ بلوچ ہے یا کہ ایران دی آوار جیسا وہ پاکستان ہے بلوچ اندرہ تقسیم وقت ہے سریت تقسیم والی سوچ ختم کرو کہ ہما بلوچ یا خاص کر پارلیمانی بلوچ اسی استعمال کریں ایک زمانہ گڑ سرمچار دی چیئے اسی استعمال کریں گا مگشو سی نادانی ہے گو استعمال کرنے گا آن سوچ کرنے گا کہ آن دشمن آ پر رہا مگا میں خیال دشمن کہ میں سرزمین سرم واجہ بھی سو نشتے یہ آن مارا پر رہا مگا ماں چو سیا رہا وہ کمرو سادہ لوں سوچ کرنے کہ ماں دشمن آ کر مہارت داروں کہ دشمن آ فائدہ زیر گو یا زمین ہے یا پیسہ ہے یا تی چیز ہے وسارہ وہ پر رہا مگا آئندہ زمران رہا پیدا گیا جی اے مردمانی مقشا نی بلوچستان باندی قربانی دے گا ما گرد شوان دومی مثال دیا ما ہلمندہ ما
Baloça bazı zal yek bazda 20-25 sal guazenta Pakistan'a hamla kusagan jese ga hafta adandra artay gur sari Kandahar'a 20 gur Helmand'a 20 gur Helmand'a ta agar Jiran'a ginda Kabristan'a ginda jo hazara ni mardum ani thik ki bazda jo udai palwas di maut atka lekin aksariyat ata ginda khabara ni size a ginda yak yak du du fut ya matlab sank se chucha Çok murta kao. Aksan çok murtayı, aksan çok o da murtayı. Aa, çok ki umur bir çağır mayına, şaş mayına. Madem ki akul vard beraber ne, nutrition beraber ne, khuari ye, mahluk ye, 5000 mardum o da asan ne darak or insan barak balki Afgan sarkar kamrı kumak kere. Lekin yani çi bir ma her vakit o da sangat gela. Ben de jirana rauga nindaga mokşak ee daşkara ge, aksan kabar ge. İşi yedi Balochistan'a kar kusuyu. İşi yedi mamaya dedik. Çünkü Balochistan'a siz zahat asıgan. Çünkü garibani kasur de ne? Lakin iş yani mas pe saat ki ye mulk darim jala vatan ne kusuyu. Balochistan'a jang or mubarza khatar Balochistan'a hem struggle te iş ya di ma hama hesab eder. Lakin ama her vakit şu azad Balochistan'a bayde kulla insan gir ki insan çok kani di gir ki Balochistan'ı hatır iş yani sağ şutuga. Biz bir dava pura ne nan pura ne ti çi pura hamer ge sangat ani Baloch ani di ma hamer şuğa şu adi Balochistan'a kurbani dayı or bayde ma şu kurbaniya manu etraf kanu. Or appreciate karo şu şu o si mulk gitse işte marşı mavaydı mulka 20-20 ola olivara 15-20 al dir 20 sen mulk işte o si abapaji pespaji ni gartova işte ama navado novaz da marşı 22-20 sen sal bir masayı mulka dur bir çe dukke çe taklife çe mecburiyet çoğu halatı lakin Esangat hani ye baloçani di ma bilkul mehsus karo aur ma kushar ke ma etraf karo ke shari himmat hai shari balochi ghairat hai ke ma shari lashkar ba ishe na kushar ke ma punjabi hai khatar bro hal hai bro zarur hai ma kul ka tan kana ta hal hai bar usi marduma bar salami kan digar cheez ka ishe ni dila naman sa ma ishe ma appreciate karo aur man aur shabaash hai lashkar जी संगत ये किसी के तो दे रहे हैं मतलब मीडिया है पता बलोच मीडिया है को कोमा त्राण न करता या कि मुखातिब न बुते रंगा सकदीर बात तो आते गए तो मैं गेदान टीवी है तो सोता ची अन्य तरह मतलब बलूचिस्तान था दुरहाई बलूचिश करने ना था ना बलूचिस्तान था दुनिया है था खलीज पिचारे या कि यूरोप है दा उदा तो दरी मुल्क के बलूचे नहीं वस्ता यहाँ मुल्क बलूच के मुल्क के तहाँ निश्त गए यहाँ बलूच के ए पर राजे वस्ता कुआनी था यहाँ तो बहसियत लीडर तो ची खुलो या मैसेज देख लूटे कोमारा Ji kurat ya bazı usta maginda çiye çukala agar rüşt kara ki sarite mulk ya ta mamakuluka uşa ki unity ya yakjeti ya pobet yak adava ajoy lotok di yakjeti ya bayde poba yak andba yak dumiye khilaf yap majana çiye misal di dağlıta çiye de dari mulk ya çiye mulk ya ta marşi baloça tanzim bazı और हर तंजीम तगिद एक ह्यूमन राइट सेक्शन है या विंग की चीजें जोड़ से टीम है और हर एक बेगवानी फर्क के साथ दासी ओ छे नाम के शहीदानी लश्कर एक के साथ दासी तक के ए हिसाब मुल्क के तादी कसे हर पार्टी एक या कि फर्क के फिगर है वो फर्क के लेको वो का है आम कौमा मखलूक सीरियस नजीर है और दरी मुल्क का दी हमें कार भी गया मसी मखलूक हमें कहने मना गो कसे नाराज है मके वसी तंजीम है जरिया या वह फिगर है दिया 5,000 है 10,000 है 50,000 आ मना गलत करने का दिगर फिगर दे एर का पोन भी कि मन इसे खराब सारा ना भी क्या आदि बीस भी ना खा बलोच कौम खराब भी बलोच कौम में मिशन ये कॉज है आ ये तो नुकसान दे ये वैसे जितने किसान हैं जारो जिद दागो तो मारा इसी इस बालातर भी गये दुमी मारा वैसे गलती के मार खानू यक चूंकि पॉलिसी फैसला से गलत भी सा आ या अवाम देमा कौम देमा बायदे इतराफ करो इतराफ करने बाद सेनग मारा भी आ दिल भी कि भाई मैं इतराफ करूँ गलती भी सा यक क्या गया नियतन गलती नहीं गलती हम शब्द
iradeten ne? Ama biz bir insan hala tapoğumu bir, lekin niyet değil ki. Yani. De, vazi gelti. मिस्टेक ब्लंडर है बड़ा एक ही मिस्टेक एक ही ब्लंडर है अब ब्लंडर दे अगर बदनीयती नबी के तो कि एक्सेप्ट करे जाहिर भी के मैं गलती किसू ब्लंडर है दिखसू या मिस्टेक है दिखसू या लेकिन मैं इरादा ने मैं दुश्मन को यक जाए नहीं मैं गलती है कि मतलब कैलकुलेशन गलत भी सर मैं तो क्या अगर इरादा तो नबी दी आ वसी मिस्टेक का धक्के का तरह धमकी दी दिया तरह तुरस्ते ना और आइए धक्के का चार दिगर मिस्टेक ना वो आज जद्दोजहद से असर करेंगे मैं उसे कि मैं अगर कैसे नुमा पार्टी यानी मजरना या पार्टी यानी मेंबर है बाय द उसी मखलूक का उसी पार्टी है क्या मैं मजा लीडरशिप है आइए डसर के गलत करेंगे आइए दे मैं जक माँ वजी जिंद संगत है उसी पार्टी उसे गलत फैसला करना वो या माँ या कैबिनेट मेंबर्स गुरु माँ बाय दे सरी दे वाह ये तरफ करो अगर न तो मैं पार्टी मेंबर बिला जक क्योंकि भाई तो गलत करेंगे क्योंकि कौमी जद्दोजहद है एक इंटरप्राइज है ना एक कंपनी है ना एक मैं जिंद एक टोला है ना ये बलोच सरजमीन अब क्या क्यों मैं गलती है कौम का नुकसान भी और एतराफ करने वाली दिल बाय दिमारा भी गुरमा अग्गा शुस करूं दरी के दरा बलोच निश्ते आई खातर दी मैं हमें गुशा लौट रहा कि शुआ हर बलोच दरा बलोचिस्तान नुमाइंदा है शो शोहर वक्त के गप जने ए गपानी असर बाज में ए कुल ए टोकरी मजा असर बंद मखलूक यक यूरोपी या यक दर मुल्की बलोचिस्तान मर्दुमा नजान है अगर मा सवक के टोकरा या सवक मकसद से दोगा को गुजारा करो गलत हमें फिगर दियो वसारा हमार का नदारों के चुके दारी ही है हमारा महफिल हर महफिल मुताबिक है ताको वसारा नदारों हाँ मैं कौम सरा सरकार के ए बल अगर ए बलोचे तो कुछ बाकी ए बलोचे हेयर कटा वो बाकी बलोच चुप्पा तब उसी कौम अब हर वक्त एम्बेसडर है ताई नुमाइंदा है ता हमेर के टॉक का के ते ते कौम में जुआ एक पोट्रे भी जाहिर भी दुनिया देमा असर है भी के भाई हाँ एक कौम हकीकत है एक बजगे कौम दिए थे लेकिन सीरियस से कौम दिए थे ना कि वह सारा खस्ते वसायल हस्ते दिगर मुल्की मां बाज वक्त में कितना बाज हस्ते जर्नलिस्ट या चु सियासतदान फोन करा मशोरा ए दियो मशोरा ए दियो यार निगोशिएट करो मैं मार ना क्या मैं तो कभी सलवारा लंच आ रहा रुम्बू बस पूछता नहीं मारा चीजें दे कि मैं ना भाई मैं कौम नुमाइंदा हूँ कौम इज्जत मारा करी है मैं चीजें वक्त पेश आवाज चीजें पाकिस्तानी है मैं खाले बलोचा फोन से माशु मारा चीज दियो सामान दियो लतांगो परो कुल पराबते हो सारा जाहिर किसी के दिगर मुल्की है और मैं बलोचा को नवाज किसी पासपोर्ट आदि का पी रहा था सगा चेक सगा थी कि भाई मारा दिगर मुल्क है बरा खमरो तहकीक कने मालूमात कने तकया गुटो कने ये और टोक के बुनियादा कने ये कैसे तरह चीजें दाम भी पोल के छिया पे हम सब के था कि आजाद बलूचिस्तान है बांगा बलूचिस्तान है नुमाइंदा भी बलूचिस्तान आजाद भी मर्दुम की तरह वो चीजें दास गिफ्ट करें एक घर को एक्सपेक्ट कर दुनिया है ना कि आई बदला चीज तबाय हर वक्त या कौम की नुमाइंदगी करें कि बोल करें भाई मैंने कुमक करें छह बुनियादा कुमक करें और मैं छह बुनियाद अग्रीमेंट सनी सनी एर गया ना कितार चीज है ये बस मजीरा आगुर बाद वक्त बाद कौम आनी फितरत एर गया बाद मुल्क आगुर दुमिया उसी मतलब गोड़ा प्रोक्सी सोच करा कि भाई हमारा पे माँ एर गया नहीं मैं जेन्यून आजादी है जद्दोजहद है मामे तो कुछ तो 21 सदी है इसकी जद्दोजहद भी हिंदुस्तान और इसराइल और अमेरिका दिया वक्त में इस तरह मैं जद्दोजहद चल लगा काबिजानी खिलाफ आ मर्शी दी चली और रंदा दी चली लेकिन वो सारा कमरो वसी वसी कोड ऑफ कंडक्ट के गुशा आई अब ठीक दारू और दूमी यक दिगरे मा क्या वक्त बाद वक्त हमें शुरू करूं कि भाई यूरोप बाय दे मा बियाँ मा अवेयरनेस से दा करूं कि बलूचिस्तान अच्छे भी गए बलूचिस्तान तकलीफ और दुखा डसो लेकिन आई इधर यक दिगर अवॉइड करें कहीं इस पार है कि एक दिगरा हर वक्त जाला जने एक दिगरा कि ब्रो एक मना वह हालात के एक दो ऑर्गेनाइजेशन है मैं संगत शुतगंत मैं यूरोपियन ऑर्गेनाइजेशन है अब बलूचिस्तान में गप जने का कि ये मर्ग मतुम चिस्त बीगा जनक बीगा
Şehitkenegatip buraya mer sengeta gusti şu ate ama grup pe ki ama şey gusti şu ara ki gusti şu cinde gusti Baluç Parti nam gitti gusti ya Baluç Parti gusti şu ergedi gusti Pakistan gusti gusti ya Baluç Parti şu nam ergedi yaptı ne ya merke çiğ mesela hemen rokandıra burta ganti işiz ma ehtiyat kanu ki bay ma agar ma Baluç Baluç'e muhalefet ka Ado erga mahane ki yakdumi muhalefet adına kombi koza nuksan de şuru kadar yakdumi muhalefet adına total or hakikata çiz hemen ahri aş sala şu agide nuksan bir sega ni Allah şükür kamru beter bir ge çize balo çemat kere jovani agar to dünya dasga gap jenega ama rapta beraber kanega yak niyamate Man vay da yak meeting açtım ama Norveç'te conflict resolution mekanı organization ki at ke de bana mülakat şu Pakistan'a baloçi çoğu resolution çoğu malum ki kar dürüst bir. Bu duruş meeting se, oli duruş meeting se, gurdiga duruş agar to at ke uçte tatte azadi lotege. Bana mardum ya da yakdu marduman inam gibi değil, baruç adı. E organize, e tükşüme ama bizi hak lortu Pakistan'a da. Ama da parlamana bizi hak lortu oram marşi ama varna marşi ya da ama parlamani grup belki numayında jorbise Europa. Erge marduman ki mara bir şey mazadi lortu European demek şey. İnan mara da parlamana beraber akmeli, baruç akmeli Pakistan'a da mara mahuşu. Or me de ma de meeting ani tak şu ma te azadi gibi E bade dogla policy ki ola şuru ay interview ma gibi jese ek kabizani khaslat khatam Pacarak. karu roci ya de vaja po. Jo, bade mardum tim dosto dushmana chuke to tip pe pesra gushtagat ke dosto dushmana Pacarak yari और वती माइंडसेट के मरा गजरा ये पंजाबी अदा था इसी था इसी मरा तरह ये मैं नतवारा मुझे एक बार पता किस्म में मारा वाहद दात शुम बाज वाहद मजो शुम लक लक मन्नत किस्म वर शरफ दात वाहद दात चारों करना बाज सरपदी रस्ता Hoş bulduk. Ben de जी शर्मंदे शुकनों का शुमो शुकनों का इतत गोशदार गए इतत वजह हेर बियार मरी साहब के आ गप कन गए कि बलूचिस्तान आज़ादी है गिरग इंच के ग्राने मसला ही नहीं बेगिन दे हादसाती सूरत है या कि इंटरनेशनल या कि मियान उस्तमानी मुल्क नहीं वती इंटरेस्ट नहीं बुनियाद सरा पाकिस्तान और गजर वो प्रशन तो वो मुल्क आज़ाद भी भले आज़ादी है बहाल दार गए हाथ रहा या आज़ादी है बरकरार दार गए हाथ रहा बलोच रहा उती माइंड सेट वती तरजीहत बदल कनगियाँ चाहे आज़ादी है जे पेसर एक इनकलाब ही बलोच रहा वती अंदर आ रही है क्या इनकलाब सिर्फ आई तहा एक बलोच ही भी अब बलोच मज़हब है बाहर में भी अब बलोच इलाका नहीं था बाहर में भी अब बलोच जुबान है बाहर में भी अब बलोच बलोचिस्तान है एक पेवर बलोच ही भी उती जोहदा दी मबा गुड़ा बेगिन दे कि मैं उती आज़ाद रियासत थी या कि उती मुल्क के हम खिंचा दरामदन दस्ता कब्जा गिरा बुरता हम कब्जा हम होती जिंद जमीन वो वापस आज़ाद कुर्त बिकना गोमिदा का दीवान वहद पास असर भी ता दी में मरा जिंदमान वशबा